بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں تساں ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دی ساݙی ڈش ہے مکس ویجیٹیبل، مکس سبزیاں جیڑھیاں ہن سردیاں دی جان۔ ایکوں تساں چاولاں دی روٹی نال کھاؤ، کݨک دی روٹی نال کھاؤ یا چاول بݨا کے کھاؤ۔ ایندے مکس سبزیاں دے چاول یا ایویں تہاکوں مزہ آسی، چس آسی، ٹھیک ہے۔ تے اساں شروع کر تے کھڑے سے ریسیپی۔ اے ساکوں گوبھی چاہیدی ہے، میتھی، مٹر، آلو، گاجر، ٹھیک ہے۔ اے اساں سبزیاں گھن گھنسوں، ٻیا اساں اے مسالہ مسولہ ایندا گھن گھنسوں، وصل گھنسوں اساں ہک پیالی، ٹھیک ہے، مطلب کہ ݙو وصل اساں۔ پھر اوندے وچ سٹ گھنسوں اپݨے پریشر ککر وچ، ول اساں ہک ضرورت دے مطابق آئل سٹیسوں، ٹھیک ہے، گھی سٹو، آئل سٹو، اے تہاݙی اپݨی مرضی ہے۔ ول اساں ایندے وچ سٹیسوں جیڑھا ہے، ایکوں اساں بھن گھنسوں بھا اتے رکھ کے، ایندا کلر تھوڑا کڈھ گھنسوں، جیں ویلے اے تھی ویسی ولا ہریاں مرچاں، ادرک، تھوم دا اساں پیسٹ بݨا کے او سٹیسوں۔ ول اساں اوکوں اچھے طریقے نال بھن گھنسوں تاکہ جیڑھی ایندی سمیل ہے، خوشبو ہے، او ختم تھی ونڄے۔ نمک، مرچ اساں گھنسوں، ہلدی گھنسوں، ٹھیک ہے۔ او اساں سٹیسوں ایندے اچ، جتنی تہاکوں بھاندی اوندے مطابق تساں اپݨا اے سٹو۔ ول اچھے طریقے نال تساں ایکوں بھن گھنو تاکہ جیڑھا مسالے دا کچا پن ہے او دور تھی ونڄے، ٹھیک ہے۔ اے ہلے ساݙی سبزی جیڑھا بھندی کھڑی ہے، اے ݙیکھو ہݨ کتنا پیارا اے کلر آ ڳیا۔ تقریباً ساݙے مسالے کوں بھونی تھی ڳئی ہے اچھے طریقے نال، ٹھیک ہے، خوشبوآں آ رہیاں نے، بہت ہی مزیدار۔ تے اے اساں ساری سبزیاں کٹ گھدیاں نے، انہاں کوں ہݨ اساں کٹھا ایندے اچ سٹ کے ول ایکوں تھوڑا اساں بھونی ݙیسوں تاکہ اے ساݙیاں سبزیاں اتے مسالہ او تھی ونڄے۔ ولا اساں ایکوں تھوڑی دیر کیتے پریشر اچ رکھیسوں۔ اے ݙیکھو ساݙی سبزی تیار ہے، ٻہوں ہی مزیدار، ٻہوں ہی خوبصورت کلر ایندا۔ اگر تہاکوں میری ویڈیو پسند آئی ہے تے میری ویڈیو کوں لائک، شیئر، سبسکرائب ضرور کرائے۔ اور اوں ویلے تک اللہ حافظ، ملدے ہاں تہاکوں ہک ٻئی ویڈیو دے نال، ٹھیک ہے۔ تے میرے چینل کوں ضرور سبسکرائب کرائے تے اپݨے فرینڈز اینڈ فیملی دے نال ضرور شیئر کرائے۔ اے گارنش کریسوں اسی دھنیے دے نال، تے تساں ایکوں چاولیں دی روٹی نال کھاؤ یا ٻئی روٹی نال کھاؤ۔ اللہ حافظ۔